بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے شہر سیت پور دے وچ ڄل تے ݙکھیسوں کہ ساݙے شہر وچ تاریخی چیزاں کیا کیا ہن۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ سب توں پہلے اساں تہاکوں اپݨی تاریخی جیڑھی ہے نا ٹینکی ݙکھیسوں۔ پراݨے زمانے پاݨی بھرݨ واسطے اے تاریخی ٹینکی ہے۔ پراݨے زمانے چ ہیندے وچ پاݨی بھریا ویندا ہئی۔ اے پراݨی ٹینکی ہے۔ اے تہاکوں سائیڈ تے نظردی پئی ہے۔ ہیندے علاوہ ہیندے نال جیڑھا نا ہک کالج ہے، جیڑھا 4-5 سال تھی ڳئے نواں بݨے، گرلز کالج، ٻہوں زیادہ احاطے تے پھیلا ہویا ہے۔ تے ہیندے علاوہ اے سائیڈ کنوں مڈل سکول ہے، اے وی گرلز سکول ہے۔ ساݙے سیت پور کوں جیڑھی ہے نا ترقی جیڑھی ملی ہوئی ہے۔ ہیندے علاوہ اے تساں مسجد ݙیہدے پیو، ٻہوں اولڈ پراݨی مسجد طاہر علی خان ناہڑ نے بݨائی ہے۔ ہیندے گنبد ݙیہدے پیو، ہیندے ڈیزائن جیڑھا ہے نا اولڈ ہے، پراݨا۔ اے ݙیہدے پیو، ٻہوں ہی خوبصورت اتے منظر کشی بݨی کھڑی ہے۔ سامݨے جیڑھا مقبرہ ہے، اے جیڑھا نا طاہر علی خان ناہڑ دا مقبرہ ہے، جیڑھا ہوں بݨایا، ہوں دور وچ بݨیا ہیندا۔ اے ݙیہدے پیو تساں سیڑھیاں ٻہوں ہی اولڈ ہن۔ تے دروازہ ہی نال دا ہے او پراݨا، جیڑھا اڄݨ تئیں خراب کینی تھیا، کیونکہ پراݨے زمانے دیاں چیزاں ٻہوں ہی مضبوط ہن۔ ہیندے علاوہ اے تساں اے ݙیہدے پیو مقبرہ طاہر علی خان ناہڑ لکھیا کھڑے اتے، تے 15ویں صدی دا اے بادشاہ ہا۔ سارا ڈیزائن او، اے سیت پور جیڑھا ہے نا سٹی تھی ڳئی، ݙیہدے پیو تساں۔ تے اے سیت پور سٹی the area ہے، ٻہوں چھوٹا شہر ہے، مقصد ہے۔ تے ہوندے وچ تاریخی چیزاں وی موجود ہن، قصبہ نما شہر ہے۔ تے ٻہوں ہی خوبصورت شہر ہے۔ ایندے علاوہ ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بروقت پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو، ہسدے رہو، اللہ دی امان۔